ਕੱਟਣ ਦੀ ਗੱਲ ਹੋ ਪਵਿਆ ਉਜੜ ਗਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਫੌਰਨ ਰੁਸ ਕੇ ਸਿਰ ਚਾ ਲੈਣਾ ਮਜਬੂਰ ਇਨਸਾਨ ਦੀ ਬਾਂਹ ਤੂੰ ਤੇ ਇੱਕ ਛਲ ਹੰਝੂਆਂ ਦੀ ਬਾਇਰਾ ਪਵਣੀ ਇੱਕ ਛਲ ਹੰਝੂਆਂ ਦੀ ਬਾਇਰਾ ਪਵਣੀ ਅੱਖੀਆਂ ਦੇ ਪਾਕ ਚਨਾ ਤੂੰ ਉਹ ਫੁੱਟ ਗਏ ਆਖਿਰ ਅਲਤਾਫ ਜਿਨਾਨੂ ਹਾਈ ਨਫ਼ਰਤ ਫੁੱਟਣ ਦੇ ਨਾਂ ਤੂੰ ਤਾੜੀਆਂ ਨਾਲ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਹੈ ਜਨਾਬ ਮਾਰ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਅਲਤਾਫ ਪਰਵਾਸ ਹੈ ਜਿਹੜੇ ਅਦਬ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਤਾੜੀਆਂ ਨਾਲ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਹੈ ਜਨਾਬ ਮਾਰ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਅਲਤਾਫ ਪਰਵਾਸ ਹੈ السلام علیکم بھائی میرے حلقہ احباب نو علم ہے کہ میں عرصہ دراز توں اس شاعری دی مشقت توں دور ہاں بہرحال مار مظفر سامل دا حکم ملیا مار سرفراز لکھلانا انہاں دی ضد توں مینوں حاضری لوامنی پئی زیادہ تکلیف نہ دیساں صرف دو دوڑے دوڑا ہے جی ایک منٹ ماضی دیاں یاداں تار چا کیتا ہے مڑو درد دریا نوں ماضی دیاں یاداں تار چا کیتا ہے مڑو درد دریا نوں اگے مسیں جے عظیم تو لایا ہا کسے کافر لا پرواہ نوں ماضی دیاں یاداں تار چا کیتا ہے مڑ او درد دریا نوں اگے مسیں جے عظیم تو لایا ہا کسے کافر لا پرواہ نوں الطاف ان شوق لٹیوان دے مڑ اج کل دل گمراہ نو میری دلی یاد کریں دی اے مڑ پار دے نادر شاہ نو تے دوڑا جی تے بندے پتہ نہیں نکھڑ کے سجنا توں کیویں لیں دے سال گزارے بندے پتہ نہیں نکھڑ کے سجنا توں کیویں لیں دن سال گزارے ساڈے کان او دے منہوس ہوندا ہے جداں ہووے نہیں دیدارے کدی میں ونج ملنا سجنا نوں کدی بٹ لگ دن سرکارے شالا مڑ وی سنگت دے گلشن وچ انے رہے الطاف بہارے مہربانی ہاشمی صاحب دی فرمائش ہے جی کہ پہلے رب سائیں بخت ونڈیں دیاں باقی اللہ راسی وسر گیا نی پہلے رب سائیں بخت ونڈیں دیاں باقی اللہ راسی وسر گیا نی مڑ تنگ حالات چملیاں نوں چا دل دریا دتیاں نی ساری زندگی سوچ دے نیزے تے میرے جذبے ٹنگ چھڑیاں نی اتو سجن بے رحم الطاف نوں دے کے میرے او ڈر لا سٹیاں نی مجبوراں نال میں ویکھ لیا اے تو وطناں لڑن تے ڈٹیا بے لوس پیاں قربانیاں دتیاں تساں مڑ وی کفر نہ سٹیا تے تیری سنگت چوں میں الطاف دے دم باویں اج تائیں کچھ نہیں کھٹیا اکھیاں چوں مڑ وی اودراں دا رش ویکھ لا کوئی نوں گٹیا